اچھے، ہاں؟ آؤ۔ نوکیں گتی ہے؟ آؤ۔ چکسے؟ نہ تو کئے؟ ما بے روزگار آں، نوکری ءِ واسطہ اتکگاں تئی کرا۔ چی؟ ادا تو نوکری ءِ واسطہ اتکگے؟ پادا، پادا رے۔ نوکری ءِ واسطہ اتکگے؟ آؤ صاحب، منا سک ضرورت ہے نوکری۔ منا بھی نوکری ءِ ضرورت ہے۔ تو چے زانے؟ ما ہرچی سکھارے ما سکھاں۔ ٹھیک ہے۔ ما ترا نوکری ایر کناں۔ 4000 روپیہ ماہ من ترا پگار دیاں، دو ٹیم ورگ دیاں، شپا نانا برو وتی لوگا ور۔ منظور ہے سیٹھ، منظور ہے۔ ہرچی تو بگو۔ ہاں تو چوکاں، پہلا کار دیشے۔ ہاں۔ اے پیسے تو بزیر۔ ہاں۔ برو مچھی گر۔ ہاں۔ دیکھ سبزی گر بیا۔ سیٹھ، مچھی اور سبزی و ما گراں۔ بلے ما اے میتگا نوکاں۔ منا چی خبر مارکیٹ کجے، مچھی والا کجے، ما چون گراں، گار بیاں ما۔ چلو مرچی من ترا براں۔ ہاں۔ گڑا تو بچار باندا چہ وت برو۔ شر، شر۔ برے۔ قادر، تو چوکا جاگا؟ ہاں، ہاں سیٹھ، ہاں۔ مچھی سبزی ما گتا ارتگاں، چلا ایراں۔ ہاں، ہاں سیٹھ، ما دیستا۔ اینا چی کناں؟ بیا منی سرا بجاں۔ ہاں، شر۔ چی کنے؟ ہاں۔ ہبر اش کن۔ ہاں، تو وت گو سیٹھ منی سرا بجاں۔ اے گرادگی ہاں۔ گرادگی ہاں۔ بلے سیٹھ منا گرادگ نے۔ چونے نوکرے ما داشت، ترا گرادگ نے گوڑے بھی؟ سیٹھ تو گراد منا پیش دار۔ دیکھے بلے ما وت گراداں۔ چلو برے مرچی من ترا پیش دار، باندا چہ وت بگراد۔ شر، شر۔ یا اللہ، شکر۔ قادر! آؤ سیٹھ۔ جلدی بیا۔ ورگا بیا۔ پیداکا سیٹھ، پیداکا۔ ورگ بھی وت گراستگاں۔ مارکیٹ ءَ گرگا بھی وش شتگوں۔ نوکیں نوکری داشتگوں۔ بارے اے چکا رو جلدی۔ سیٹھ، ورگ اتکا۔ بلے، بلے۔ تو کجا روگا ئے؟ تو بھی نند منی گوں ورگوں۔ چے؟ نی تو منی گوں ہور نندے نان ورے؟ سیٹھ، بچار تو گو مارکیٹ ءَ برو، ما گو مارکیٹ ما ندیستا۔ تو وت شتے۔ تو گو بوڑا گراد، ما گو ما گرادگ نزاناں، تو وت گرستے۔ نی شر نہ لگی نا، رسک ایں، پدا تئی سیمی برا ما ترا منع کت نہ کناں۔ تو چے کنگ ئے؟ ڈاکٹر، ڈاکٹر، ڈاکٹر تو کجا روگا ئے؟ مریض ءَ روگوں، ایمرجنسی ہے، باز جلدی ہے تو کہوں۔ من بھی مریض ہوں۔ تئی چے بیماری؟ منی بیماری جستا مکا ڈاکٹر صاحب، منی باز بیماری ہیں۔ بس جست نہ کنا رو۔ نہ۔ ہاں۔ منی ہبر اشکن، منا بچار۔ نہ، تو شے منا جستا مکا، ما رواں۔ نہ تو اشکن ہاں۔ ڈاکٹر۔ منی بیماری چی ہے خبر ہے؟ چے بیماری؟ من نان وراں، ہاں۔ منی لاپ سیر بی۔ ما آپ وراں نہ تن نگری۔ شپا وپسا منی چم بند بے۔ رایا رو منی پاد درد نہ کنا۔ منی باز بیماریاں۔ چم پچا ما گندگاں۔ ما سمجھے تو تئی بیماری۔ تئی بیماری سمجھے تو۔ تو چشکا؟ یہ مطلب دو گولی دیا۔ یہ دو گولیاں نا، ہور ور۔ او لاتے ہبر من ترا سوج دیا، آیانی سرا عمل بکا۔ ہاں بابا۔ یہ دوئیں گولیاں شپ 2 بجا نا، شپ 2 بجا۔ ہاں۔ وہدے روچ ترند بی، ہمیں ٹائما روچ ترند بی نا، ہمیں ٹائما اور بی اور۔ ہمیں اور آپے گونا گولیاں نہ ور۔ پسیلہ روے نا، جانے شودگا۔ نلا بند کا جان بشو۔ گلاس آپ مان کا، آپا ریچ۔ گڑا آپاں ور۔ پیسرا ریچ ء، گڑا ورے تو وش بئے۔ اے بیمار ء بچ۔ ڈاکٹر وت بیمار ہے منی خیالا۔ پیداکاں، پیداکاں۔ خیر ایں، تو مرچی انکا روچا رند منی لوگے دپا۔ تئی پت جوڑیں، وشیں نا؟ ہاں، منی پت ہاں۔ ماما لاگل، ہاں۔ مئے لوگا آپ نے، منی پتا گوشتا کہ ما آپ بدے۔ دگہ ہچی نہ گو؟ ہاں، منی پتا تو۔ گوشی ماما دا چومے۔ اتلا آپ داں نہ داں۔ جی، انچو کلندر پتے۔ جی بدنیتے۔ جی نیت ستا۔ اتلا آپ داں داں نہ دنتے۔ چتولے لوگا تے بیار۔ چیے گو، چیے گو، ایک باری پدا بگو۔ چومے۔ جی خدا پتے۔ کلندر پتے۔ جی چومے مطلب بدنیتے۔ اتلا آپ نہ داں، آئی لوگا تے بیار۔ یک بری پدا بگو۔ نہیں، تمے۔ ٹکری چہ کلندر پتے۔ آپ داں نہ داں۔ نہ داں، تکلے نہ داں بیار۔ تکلے نہ داں نا۔ تو ایشا بزو بالتیا۔ تو نہ تئی پت دوئیں برے تکلے لوگا۔ بیا من کرا۔ آپ زورو پتہ چومے پلانے۔ خبردار دے برے کھائے۔ اچھا، استا کشے جلدی، جلدی کا۔ یا ما چے کنا۔ جلدی کا، جلدی، من دماغ باز خراب، جلدی کا۔ آپ جی۔ اسی ما چے کنا۔ چونے مردم یار، اسی ما چے کنا۔ ارے جلدی، جلدی۔ اسی اب اے بابا منی کار ہے نا، جلدی کا بتا کچھ۔ ارے جلدی کا۔ بابا، اسی اب اسی۔ یہ بھی منی کار ہے نہیں یار، جلدی کا۔ ترا چے لوٹی؟ منی سر درد ہے۔ جلدی کا۔ چے لوٹے تو؟ منا گٹکا ہی لوٹی، گٹکا ہی۔ گٹکا ہی؟ ہاں، جلدی کا تو گولی منا۔ انچو گولی منا پرچی چڑھ گیا۔ بزی گٹکا بزی۔ یار، گٹکا بر منی سوگن سر درد ہے۔ تو کسے ہم کو برو۔ سوگن میں سر درد ہے، ماں ٹھیک ہے۔ چچا، گڑیالا دے گئے، مندریکا دے گئے۔ ایشا ما چے کنا، منا گٹکا لوٹی، گٹکا۔ سوگن میں نوارتا، منی سر انچو درد ہے۔